اور ای اوتے شکریہ ادا کیوہ۔ انتئے اینو نا دور ٹی ہندا دور گدرینگک کہ نن بلوچ آک تینا رسم ءِ ہمے باوہ پیری آ یاد کین، انشاءاللہ ننا نیام ٹی پورا پشان ڈویژن ٹی امن امان مریک۔ اگر نن تینا متکن انگا زوڑ آتے، کمبل آتے پدی کرینن، ہندن باٹنگ آن چرپ کینہ تین کانہ، داٹی ننا اثرات آک سردار آتا، میر متبر اور علماء کرام آتا کل ختم مسنے۔ نن دا اینو نا ہیت کین بو کہ ننے ہچو قوم اس ننے خوش کپک۔ ننے بلوچ قوم نا اینو کس دوست اف، نن تینٹ تینا دوستی نبھائفن اور ادا کین تہ۔ داسہ ننے نمے ہم معلوم کہ اینو دا بندغ آک دنو کارکردگی اس کریر، دا کارکردگی ننا قوم آتے نمایاں ءِ۔ اور داتان نن کل قوم آک سبق ہلین۔ بلوچ قوم رویات ای صرف مامسنی و مینگل پاپرہ تہ کہ دا کل قوم آتے اسہ کنا قوم نا اف، مینگل نا اف، اخس کہ دا تولوک اریر، سنجرانی مرے، ایلو قوم آک مریر، کل بلوچ قوم ءِ۔ ننا کل رویات اسٹ ایلو تون اسٹ ءِ، کونٹ ننا اسٹ ءِ، رسم ننا اسٹ ءِ، ثقافت ننا اسٹ ءِ، تولنگ بش مننگ نا کل اسٹ ءِ۔ لیکن ننے ٹی اللہ تعالیٰ ہمو صبر تحمل ایتے، نن دا زی خیل والا سسٹم پدی کین اور خصوصاً دا بھلا بندغ آک، سردار آک، نمائندہ آک، دا تینے ٹی ہندنو معیار زندگی پیدا کیر کہ او صرف ہی صرف خیرخواہی نبھائفر۔ ننا خیرخواہی اینو نوجوان انگا طبقہ آک بھاز جوانو، نن اوتے اینو مننہ، اینو نن اوتے مون ٹی کرفینن۔ ہندا خاطران کہ او تینا قلم نا ذریعہ اٹ مون ءِ بریر اور کلاشن نا ذریعہ اٹ پد ءِ۔ کلاشن کم اور قلم زیادہ۔ قلم نا استعمال ننے اسہ میدان سے دیک اور ننا قوم آتے اسہ شعور پیدا کیک، اوٹی دا جنگ نفاذ آک ہمیشہ ننا علاقہ ٹی مفک۔ ننے ٹی داسکان تا شعور کم ءِ، قلم نا بھاز کم ءِ ننے ٹی۔ ننے ٹی رجحان آک ایلو تا نسبت بھاز کم ءِ۔ اگر نم تینے ہُرِرے ایلو علاقہ تے تولوک ہرا بندغ آک، اینو دا نوجوان اس تولوک ءِ، عمیر جان کنا ایلم نا مار ءِ، نن دان باوہ تون جوان دوستی کرینن، لیکن جند تون تہ نن کتنن، جند نا تک دادے کہ او ننا مار تون دوستی کے۔ لیکن نن او دا پانہ کہ او صرف دنیا ءِ خنانے کہ تینا قوم ءِ، تینا قوم ٹی دا شعور پیدا کے، تعلیم شعور پیدا کے، اوٹی بغض ختم کے۔ بغض ٹوٹل بھلا بندغ ٹی if, چاہے بھلا بندغ نا ہرا زی مرے، ہرا فرقہ مرے، دادے نن تینے آن ہمے وخت آن پدی کرینن، داسہ ہم ننا نیام ٹی if. ہرا قوم برے فیصلہ ءِ سردار آک متبرین آک کننگ کیرہ۔ دا ضروری افک کہ صرف مینگل نا قوم نا مینگل کیک جی نا، یا جمالدینی جمالدینی کیک، یا بادینی بادینی، مامسنی مامسنی جی نا۔ کل اختیارات ارے، قوم آتا سربراہ تے اختیار ءِ کہ او داتا فیصلہ ءِ خوش اسلوبی اٹ کننگ کیک۔ باقی اینو دا بھلا جرگہ داڑ مسنے، اللہ نظر جان نا اور ایلو طائفہ نا صبر نا ہرا تدارک ءِ کرینو، ای اوتا شکر گزار اٹ۔ اور انشاءاللہ ای دا متبرین آتے چاہے داڑے ہر قوم نا اریر، ای کل آتون دا خواست کیوہ کہ او دانگا حصہ تیٹی جنگ فساد ٹی چنکو گڑاس مریک، اینو پاریر ننا بلوچی اسہ چنکو پت لگیک، دا پت کشتوس پدا ننا بھلو گڑاس جوڑ مریک۔ ننا حق ءِ کہ نن چنکا پت کہ نن تینا ملک آتے، میر آتے، متبر آتے کوشش کین کہ اگر متو نن سردار آک ہم کان ننے پرواہ کپن۔ دا خاطر پرواہ کپن کہ ننا ایلم کو اوتا غم خوشی ٹی نن شار مرین۔ اینو دا دور نم ہم خنرے کہ اسہ جمالدینی اسہ میدان و شاعر اسے۔ تمام علاقہ خنک تا پرامن و علاقہ اس، پرامن و قوم اس۔ اینو اونا تاٹی ننا زالبول آتا زی ءِ فائرنگ مریک، آیا نن بلوچ خن تے شیف کینورے؟ ہرا وخت آن تورے دا ورنگ نا حق ننے ٹی if, ننے کل ٹی حق ءِ بننہ فلان جاگہ فائرنگ مسنے، لیکن خن تے شیف کینہ مون انت گدرینگک جی نا۔ ننا حق ءِ۔ دروازہ غاتے کٹ کٹائبو، ہراسٹ بھاز ظالمی کیک، ظالم نا خلاف ٹی بالکل نن نم کل سلینہ مقابلہ کینہ۔ کہ او ہرا تپنگ ارے کہ دا علاقہ نا رواج منپک اور علاقہ نا طریقہ اٹ ہنپک۔ بایدے کائن ہرا سردار آتا یا مخلوق نا بے حرمتی او کیرہ یا اوڑا تانہ خلیرہ یا چار دے کہ 10 دے کہ کیرہ، ارا دے آن پد اودے واپس او خراب کیرہ۔ دا اوڑا مجرم ءِ اور قوم نا مون مجرم ءِ، کل اور قبائلی حیثیت مطابق او مجرم ارے۔ دا گڑانا سوچ کبو۔ جنگ اس مسنے، بلوچ نا پیشن مسن تین پہ تین، لیکن اینو پگہ it the جنگ زالبول نا جنگ کننگ اٹو کہ ننا اراتے، ننا مخلوق آتے اسہ فاتحہ سے غے کاس مخلوق آک پریشان مریرہ، فاتحہ کان ہنپن، اگر کان ہنپن تو خنگ نا شیفو کہ ننا ہمو پڑس فاتحہ ختم مریرہ، نن تینا او اثر آتے نوشکی و چاغی دالبندین دا تو رواج ءِ کہ نن تینے سر کینہ۔ دا رواج ٹی نن کل پورا پاکستان نا تہٹی اولیکو نمبر ٹی نوشکی اور چاغی داٹی اول ءِ کہ تینا مرد زند نا ہر وخت ہر فرقہ ٹی او کائک بریک۔ دانا ہیٹ ارے، داٹی ننا حق ہندادے کہ نن قوم آتے کن دا بش مرے۔ دنکہ سردار نجیب جان پارے کہ نن برینہ اور ای انشاءاللہ نن دا سردار تینا مینگل نا سردار تا سائیڈ آن، ایلو مامسنی تا سائیڈ آن، ایلو قوم آتے کل نن انشاءاللہ بھلا بھلا تا مدعو کینہ کہ او بریر، ہمو ٹائم ٹیبل اس تخنہ انشاءاللہ پورے رخشان ڈویژن نا، تاکہ نن دا گڑا ءِ ہرا طریقہ اٹ مرے ننے حل کروئی ءِ۔ چاہے اونا اراٹ کان بش مفنہ، ہرا وخت اسکان تہ دا فیصلہ متنے، او وخت اسکان تہ ریش دنتان ٹی ہلوئی ءِ۔ تاکہ نن دا گڑا ءِ ختم کین کہ ننا چنکا زالبول آتا آوزانگ ہڑدے مریک، فائر سیک مریک، دنیا کل اوغنگ ٹی، لیکن کل نن ہڑدے اوغفنگ کننگ کلپنہ۔ اگر ہرا سردار نا حد دا وخت ارے، او سردار است بھلو بوجھ سے، بایدے دا بوجھ نن نم کل تینا زی غا ہرفن۔ لیکن بھاز نما اینو دا دعوت نا کننگ سردار اکبر جان نا اور دا ایلو مامسنی قوم نیمان، ای او کل نا شکریہ ادا کیوہ اور تینا مینگل قوم نیمان، تمام سردار آتا نیمان، ای خصوصاً نما کل نا شکر گزار اٹک اور ننا ہم دکھ درد اس مرے، نن نم تون برینہ، نما دکھ درد مرے، نن تون ببو۔ انشاءاللہ دا ایلو ٹیم نن تینا مون ءِ دینہ۔ سیاست ٹی مچہ کم، دا وخت نظریہ زیادہ کبو، تا وخت اسکان داسہ نما دا حل مرے۔ سیاست دو گڑاس اف، اوٹی نم تینا چوٹ آ چا خیسر، او پد نا ہیت آک۔ والسلام علیکم۔